سحب استمارات التوقيعات الخاصة برئاسيات نفسه منذ الإعلان عن استدعاء الهيئة الناخبة بتصريحات الغريبة والبرامج التي يحملها هؤلاء الراغبين عند حصولهم على رئاسة الجمهورية. الزميل هشام شريف رصد التالي. حول الرئاسيات هذه، ان شاء الله تكون الجزائر احسن من امريكا ان شاء الله. بالنسبة لي الجزائر هي قلب العالم، لا يصلح العالم الا اذا صلحت الجزائر. نخدم في ال poste تاعي ك ingénieur، نخدم كرئيس جمهوريه، يعني في ال poste تاعي نستغل الوسائل اللي عندي وماذا بيا، وبديت في خدمة طائره طبيعيه، un avion naturel، درت لها الجناح بالتراب وب les moules اللي عندي نخدم به. انا ماذا بيا نتغلب على امريكا في الجانب السياسي، يعني الجانب السياسي انا بالنسبة لي يصبح des programmes informatiques، حتى في الناحية العسكرية يكون هناك يعني des programmes informatiques تحكم الجانب العسكري. خويا انا قلت لك انا نحب ننافس الدول العظيمه، ما نحبش ننافس الدول العالم الثالث بصراحة. يعني مشروع كبير، مشروع عملاق، مشروع تاريخي، مشروع تاريخي. المشروع هذا يعني انشاء بحر داخلي في الصحراء الداخليه، يعني في الصحراء الجزائريه، يعني في شرق جنوب الجزائر، يعني الواد وبسكره. يدخل البحر من شط الجريدة بقابس ها ويغمر المنطقة هذيك ويصبح بحر كما كان بكري. السينما، نطور السينما، ن développer السينما، نعمل برنامج كيف يقولوا له، سمي معايا، كما كانت بكري الديوان الوطني للسينما، صناعة السينما، ونعمل في جوايه البيض، البيض وبرينيزا، المنطقة دي كان نعمل فيها مدينة السينما، ونقدر نجيب شركات تاع السينما من امريكا، عندي اتصالات معاهم justement، عندي شوف. وش عندك معاهم؟ مع وش اسمه هوليود متسوبيشي، عندي مع الاخر سمي معايا، يعني عندي في كاليفورنيا مع الهوليود عندي اتصالات معاه. ومثال نعملوا مثال كما يقولوا كوكتيل، يعني خليط من الدول، خليط من الصين، خليط من المانيا، من الولايات المتحدة، من نيوزيلندا، خليط، والخليط هذاك نديروه هنا même الجزائر، نبدلها الجزائر العاصمه، ما تقعدش العاصمة لهنا، نعاودها نعملها في عين السماره تحت الجزائر، ها نعاودها، يعني كلش نعاود كامل كلش. الجزائر راك عبالك الجزائر العاصمة ماهيش عاصمة حديثه، ورايح نبني باذن الله ان شاء الله اذا اصبحت رئيس وفزت في الانتخابات الرئاسية المقبله، رايح نعمل ثلاث عواصم، يعني وهران وقسنطينه والجزائر العاصمة. رايح ن développer سكة الحديد، رايح نعمل حتى القطار المغناطيسي. القطار المغناطيسي قطار ما عنده لا رود لا محرك لا حتى، يمشي بالمغناطيس، يطلع على الارض هكا ويمشي بالمغناطيس، موجود في هو يعني صنيع المانيا. هو القطار المغناطيسي يجي من عنابه لوهران كيما شرق غرب هذيك. الصناعة في شتى أنواع الصناعة، مثلا صنعوا السيارات، صنعوا صواريخ، صنعوا طائرات. سوى صناعة الصواريخ تنطبق على الرجال الذين نعتمد عليهم. نعم، بإمكان الجزائر أن تصنع الطائرات، بإمكان الجزائر أن تصل إلى القمر. نعم، لما أصبح رئيسا سأصلكم إلى القمر، المريخ، أورانوس، مارس، كل الكواكب. عرفنا بنفسك اولا. الاسم تاعي؟ إيه. الاسم تاعي بولعبايس احمد، بولعبايس احمد. بولعبايز. احمد. احمد. رئيس جمهورية الإمام المهدي مباشر من قبل الرحمن منذ 1992، ومنذ سنة 2000 وانا نسعى نجي للرئاسة باش لم تتاح لي الفرصة باش المرة هذه. اذا هؤلاء اللي قاعدين يشطحوا في رواحهم غير يجبدوا رواحهم. لماذا؟ لان ربي بعثني. هل الانبياء كي بعثهم ربي دعوا عليهم vote؟ وما ياتي من عند الرحمن obligatoire، يعني حتما ورغما. فكون جيت من تلقائي oui مني منهم، وكي جيت من تلقائي ما نرشحش لاني مطلع واش كاين في الدين. الاماره يعني الحكم مش سهله، مش ها مع الداو فات واش داروا؟ ما نجحوا منهم الا اثنان بالك، اللي قتلوا مسكين بوضياف وشادلي، لان في نيته وما يعلمش الغيب، في نيته باش يتحط اللي يطبقوا الشريعة وما يعلمش، بصح في نيته بالك كانوا في زوج هي يحيل بالسحاب، يعني من نهار بشرني ربي استخلى السحاب يحيل بها. ومع جبريل كي نزل جبريل والله ما حسبته باللي جبريل.